अस्सलाम वालेकुम दोस्तों, जिवें कि तुहाडे सामने शानी बिलागर खड़े और अज दा सारा नवा प्रैंक है। वो प्रैंक दा नाम है आज सऊदी प्रैंक, ठीक नहीं? सऊदी प्रैंक, ठीक है। सऊदी प्रैंक ठीक है। और इस तो अलावा उनकी शूटिंग भी जारी है और एक नवा पैगाम है तेरे वास्ते सारा एक बंदा नवा। और ये यानी कि सारे नाल वीडियो भी बनवे सी और इंदे नाल दे अच्छे अच्छे कमेंट भी करने, लाइक भी करने, को सब्सक्राइब भी करने और बेल आइकन को प्रेस भी करने। बाकी लव आज कहीं दी बकरी आवे इन्हीं आज हाथ से कहने नहीं आज बेची की। हाँ आज कम दे दे अगो अब्बा बैठे थे वो दिमाग खराब है, वो को पता नहीं क्या है दिमाग खराब ने कमावन लीधा ना मैं। ओ अब्बा काम बैठे बैठे आज काम देगा अपना। क्या पिया कर अल्लाह ना भुलावे ना मुराद ना चोरी इतने पिया करना खाड़ा चाय ना पकड़ना। देता पिया भी देता घर की चोरी करेंगे ठीक होगा। गाना करेंगे ये तू हमसे मोबाइल अब मैंने करना है। अच्छा चल बना मैं तेरा ला भाई खड़ा वीजा देखो मैं दुबई भेजना तेरा इतना काम है खराब देख पता कर तेरा पे दूसरी शादी करनी है। मैं शायद नहीं बना रहा तू क्यों ना बने? मैं ठीक कम ना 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 मैं तू कल लो फैज हुआ है तो मैं धा देगा वहां के मेरी बकरी जा ते तेरे तेरे जा में धी चौदा मैं कसम मैं कहीं नहीं कहीं मैं झूठ मरे नहीं हम झूठ मेरे दिए। हां पिया ए तेरा वीजा लगा खड़े तू निकले तो उठी फुट रहा मैं बंदना नहीं चाहता मैं बंदना ही नहीं चाहता तू मैं को ठीक है मार ते कट भामे जीवे कट मैं बंदना नहीं चाहता मैं नहीं बंदना तेरा फुट जा मना से चल बड़े सही चल मैं काला सही। अबे तेरा क्या तमाशा तू क्या है तेरे मैं नहीं मैं तू क्यों ना मिला? मैं थई तू बाल है क्या अंगल की दिखना क्या पीऊँ तेरा तेरे पता क्या नहीं मैं दूसरी शादी करनी है। बोला मैं आगे करनी है तो तय करनी है मैं तो करने के बाद मेरे पैसे उतारे बेटा तू मैं खाड़ के मैं तेरा पैक किया ना ना तू खा रही थी मैं अच्छा माँ मैं चाहिए मैं तमाशा पड़ाई कर जी ए पा ते पर इटा कंड लिखा रू कुछ करे पा तेरे वीजे दे पैसे मैं बकरी उड़े जदात बेची अपना जमीना बेचन तेरे वीजे दे पैसे तू मैं नानी मैं को करना मैं लिख के लचाल यार थीचो तू ना ना मुराद बोला ये आखिर औलाद है वालों दे एक काम थी जो दसन घर दी चोरी कराना पाएगा घर दी ओए धी चो मैं तो कावे लग दी पियों तो घर दी चोरी कर दे। चलो ठीक था ऐसे पे वैसे होता कफीले खून का जले क्या पता वे पियो क्या शायद ये ठीक तो मैं काट छोड़या से मैं एक उटा सैसा होन यार किने में अपन मैं को पियो काट छोड़या से दे यार कल नाज़री खराए थे होन मैं बेना दुबई पे कल खराए थे मैं दुबई होन मैं दुबई बेना थे अब्बा मैं को होन मैं कुछ होन मैं को घर मना अबे को अरे छोड़या से होन मैं को दसे सही कहना मैं जिदे बेना पिया। हां ये तो मैं को काट छोड़या से ना इने को पूछ सा मैं। हां बेना नियाजी दियो ये प्यू थी जो कट छोड़े से एयरपोर्ट में काला आया खड़े हुन वेने बिया क्या करे हुन इता मुकाला मले सुदा ओ ए जदी उचाड़ी आई मार सटे। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम क्या हाल है? ठीक है ठीक है तू सही था के में आके बे अब्बा काट छोड़े से हुन क्या करूं बजा छोड़े से करो हुन काम दे क्या कोई है तलाश या कोई आए बताओ सा को कोई काम गोल दे वो ना कोई ओ काम वाला तो को कफील नाल मिले ने जी अच्छा ऊ असल अपना जा प्लाट सीधा करे ना पे ब्याह ते ओ बूटे शूटे सफाई वगैरह करवानी है या
کفیل نال مل گندے جی اجلو جی ہو سی چلو بسم اللہ پڑھو میں کو گھنٹ لو تھوڑی بڑی بڑی مہربانی ہو سی جلدی پائے کفیل صحیح ہے اے جڑی تو تو سب بیان اتھے کھڑو جی اسا وینے کفیل صاحب کو گھل جاؤں جی بندہ وہ جی ہے پہلے کو تعارف کرے سو تواڈا جی یہ ساڈا وسے بھی ہے ساڈے علاقے دا ہے بولا وہ اعتبار کرے سی تا تواڈے نال بلا کے چل ٹھیک ہے ٹھیک ہے میں تے کھڑا جی ہیں پر بندہ تا نائی سے غریب بندہ ہے میرے علاقے دا ہے چلو شودایا ودے احسان ہی تھی ویسی کامیوں دا تھی ویسی اسے دا پردیسی جو لوگ کریں نے کفیل دی منت کریں جو بچو اے آدھی بہن سلام علیکم السلام علیکم وعلیکم السلام ابا شفتا وہ آدھے بہن مزدور کیڑے ہیں مزدور مزدور چاہیے ہاں انہیں کو مزدور لے چاہیے لے اچھا آؤ ارا با گھین جلو ہاں کوئی آندا پائے اللہ کرے پہنچ آوے دیکھتے ہیں کہ کیتی تے آنے نوں دیکھتے ہیں کیا تھی نے آونن انہاں نال کوئی پنگا دینے ہاں دا مزدورا ہاں یلا السلام یہ سارے کفیل صاحب ہیں جی انہاں کو قدرتی مزدور دی ضرورت ہے جی تو صحیح آگے وے جی وہ دیندا اللہ صحیح کہیں کو سبب بنا کے بھیج دیندا بالکل اس ساکو نہ رابطہ کیتا نہ کشے کیتا پہنچے وے اللہ نے سنی با اٹھو ابا کاٹ چھوڑے سے میں تا توڑے کو پہنچ گیا بس کیا کرا ساڑے یبے میں کڈا دھکے دے تو نہ میں میں تو نہ بلائی ڈو سوٹ تو تو بلائی ڈو سوٹ چاہے اسا تا کشنا چاہیا جی اچھا یا جلو کفیل کیا اکسی یہ گٹورن دا نہیں آنا کام کیا کرے سی ہن تو تلو لے گا ہن کفیل کوئی تلو آونا پو دی آو کفیل صاحب تو اٹھا ویسی یہ زمین ہے یہ جڑا ٹبا دا ایک وسا کرنے ایک مہینے دے وچ کلیئر کیونکہ ایندے والدین آندے پین او صرف ایڈے کھڑا آندے پین بھی ایندے ذمہ لائے بھی ایک بھی جا کو سیدھا کروا اسے ایتا ایک شراب خانہ بناؤں اچھا ہن ایک مہینے دا پیریڈ ہے مکمل تھی ویسی کرے نہ پا کوشش ہے کوشش تے انشاءاللہ انہیں دے وچ کلیئر کرنا ہے یا اے میں بندہ دین کہنے میں مشکل نال تھی سی کام جی یار تو کو ہر شے دی سہولت مل سی وہ کلے بندے دا کام نہیں اے بہت سارے بندے دا کام ہے اچھا جی کم 4-5 بندے کا کام ہے گال کر گنور پینال اے میری گال دماغ وچ رکھا ہے بلا تو آیا کیا کرنا میں اے تو میں کو پیو میرا کاٹ چڑھیا تے دھکے مار تو میں آئی دے آ گیا میں کہ کوئی سرائے کی میرے بدے ہو تو میں نہ او کرے سن تامن کیا کروں کبیل صاحب کو ویتن یہ کیا دا پہ اے آدھا پہ کہ ایگو کیا کام نہیں دیونے ایکو آکھو کہ نمنا اے آدھے بھی ایک بندے دا کام نہیں صحیح بھی 5-7 بندے دی ضرورت ہے وہ آدھے نے ایک 5-7 بندے ضرورت انت معافی مشکل وہ آدھے مشکل ہے تیرے کنے کو بندے ہیں میں اب تو کو پتہ دے پہ میں گھروں ایویں دھکے نال چھوٹے مار مت پٹھان تو ادھر کرن کیا ہے ہاں ادھر کیا کرنا ہے ہاں تک شرم نہیں آتی ساڑی اتنا ناک کروا رہی تھے بےزتی کرا رہی تھی شرم آنی چاہیے تک ہوں تو کفیل کو کیا جواب دوں ابے تو کال میں نا اے بڑے ظالم بڑے کڑے میں ابے تو کال ہاں با ایتا میں کو تو دکھے مار تے کٹے نا ایتا میں کو دکھے دتے پانے بہت بڑا کام ہے اے پورا مہینہ دا کام ہے کلا میرے کو کروانا نا مہربانی کر میں کو سٹوا ایتا میں کو کٹی وینا نہیں اچھا ہاں مہربانی کر میں ویڈیو اچھا سٹے سے تے بھیجا کیا
کو کال لگا پیا ہمیں میں ابے تو کال کرانا پیا میں تا کنا باتا میں ویندا پیا تو تمک تیرا دکا دیتن وے یار ہن تے کو اسا گھن گئے ہیں تیرے پیسے بھرے سے ٹکٹاں شکٹاں ہر شے پاسپورٹ کفیل کرن اون دے نال جول گال بات کر دین دے وانج پیا آ اٹھی روون نال کے بن دے چلو ہاں ہاں میرا پاسپورٹ ہے میں وینا گھر يلا يلا ہاں اعطي میرا پاسپورٹ انت ما في مشكل میں وینا کیا ادا وہ کر آتے ہیں کہ کو کام دیو بس کام فائنل کرے ہر چیز بلا کانٹریکٹ میں وینا میں کام شام میرے کو نہیں تینا اے جتے کام ہے آدھے میں کام شام نہیں کرے نا میری ہر چیز واپس ما في مشکل ما في مشکل نا میں وینا میرا پاسپورٹ ہاں شراب کرنا چاہ کام کرے سے دا ٹھیک ہے نہیں تے تھیں پیا رہے جو مرضی کر اسا آزاد ہیں اسا پائے وین بلے بلے تو ساری ویڈیو ڈٹھی ہو سی این ویڈیو تے نصیحت اے ملدی اساں تو کو آکڑا چاہنے ہیں کہ بعض اوقات لوگ گھر دے حالات تنگ تھی ون دی وجہ کلو اپنے بچوں کو باہر کاٹ چھوڑن باہر نظام نہیں دے دے پروٹوکول نہیں دے بھی کیا نظام ہے جی میں اج بلستا ہے یعنی کہ کفیل اے وی یعنی کہ میں بے بھی کفیل ہو ہن ظالم ہن جی کام نہیں ہوندا گھرو حالات دی وجہ کلو بال چھو نکل آندن بہرحال باہرو نظام اے جی میں شو دے نال آئی تھا اور باقی ساکو یہ گال دا سوچنا چاہیے اساں تو نصیحت دیون واسطے ویڈیو بنائی ہے باقی این ساری محنت دا سلا ساکو لائک بھی کرنے سبسکرائب بھی کرنے باقی بھائی لگن کوئی دباونے باقی لو یو ٹھیک